عندي السؤال اللي بعد كده، اخر سؤال عندي في الشيت ده، بقول هنا punctuation number one، هقول له what did the children wear in festivals، يبقى ال W الصوت، الناس اللي فاتحه صوت عندها، ال W capital و question mark. في number two how did you feel، يبقى عندي ال H capital وعندي question mark. is it easy to fly a kite، يبقى عندي ال I capital بداية الجملة وعندي في نهاية الجملة question mark. يلا جزئية الليسننج الجديدة. لما اجي اقول هناوت في نمبر 1، يا جودي ايمن، more than half of Egyptians are under the age of 30. True. True، زي ما عرفنا في القطعة. Egyptians aren't are not helpful to each other. False. غلط طبعا، false. Egyptians are very hospitable people. ناس True. كرمة. طبعا true، صح. Egyptian aren't friendly، ما هماش طيبين ولا ودودين. False. طبعا الكلام ده false. كملي يا جودي يا معوض. Hide and seek is a very old and popular game، لعبة قديمة ومشهورة. Many players players can join in this exciting game. All you need is a white place. وايد بليس، مكان واسع. تو نقط ات، play تو بلاي ات، عشان نلعبها محتاجين لمكان وايد ممكن واسع. ممكن اقول التوصيف، جزئية ممكن اقول الماتش، الماتش جزئية سيري الماتش فاول رتال. بسبوسة is very sweet. sweet. number two the children often plays games. play games. I hurt my leg. It's hurt. hurt. I hurt my leg. It's very painful. painful، أول ما أشوف hurt يبقى عايزة painful، اتعورت أو جرحت يبقى أشوف painful، مؤلمة. number four I saw a big colorful bird. colorful bird. قطعة يا كريم. كريم وصل ولا لسه؟ أيوة يا سيد. اصحى يا عم كريم. بقول many people think that Egypt is only a desert. It's true that 90% of Egypt is a desert, but we also have green lands. Near the Nile, it's green and beautiful. There are mountains in the south and the east. South and the east. It even snows in the Sinai region. Number one, Egypt is only a desert. False. False طبعا، غلط. 50% desert. false. false طبعا. أول واحدة true. أول واحدة true. مين اللي قال؟ مين اللي قال؟ هي Egypt is only desert، مصر صحراء بس. داي. true. مين اللي بيقول ترو؟ ايوه يا سيدي. ايه ميني بيبل ثينك ذا ايجيبت ان اونلي ا ديزرت، وهي مكتوبه ايجيبت از اونلي ا ديزرت. بقول يعتقد كثير من الناس ان مصر صحراء، في الحقيقه ان 90% صحراء، ولكن عندنا جرينلاندز، عندنا جرينلاندز. يبقى الكلام ده لما اقول ايجيبت ديزرت غلط. نمبر 1 فولس، نمبر 2 فولس، عشان نمبر 3 ترو. فولس ترو. مين اللي بيقول فولس تاني ده؟ نركز شوية يا فندية، نركز شوية. مول ايجيبت از اونلي ديزرت غلط. 50% of Egypt desert غلط. Egypt has green lands. Egypt has green lands. ايوه طبعا فيها اراضي خضراء كتير، صح. Where does it snow in Egypt؟ هي بتكون تلج فين في مصر؟ It's even snows in Sinai region. Sinai region. Number five. What do people think of Egypt? أو الناس بتعتقد بتقول ايه عن مصر؟ People think that Egypt is only a desert. والكلام ده صح ولا غلط؟
غلط. غلط طبعا. نروح للترتيب، الجملة الأولى في الترتيب يوسف عقبة. عالية ها is beautiful dress. محمود، محمود عالية dress is beautiful. عالية عالية is dress beautiful. Alia's dress is beautiful. Alia's dress is beautiful. Number two, يا هانم الكلام ده حلينه قبل كده. هانم كادي ما كتير. كادي نمبر 2. Why is special Egypt? لا Egypt is special. Egypt is special. Why is Egypt special? نمبر 3 احمد. عشان انا لسه داخله عشان احمد. When is the party? Punctuation يا ضي. حاضر يا سير. الاي كابيتال وفي ابوستروف كده ما بين الاي والام، وفي الاخر فول ستوب. ترو فولس. بقول ذا سبورتس دي يا جودي، جودي محمد. ذا سبورتس دي از ان ذا سكول لايبراري. False. We wear t-shirts and pants at sports day. False. المفروض shorts. The sports day is on Tuesday. على حسب ما هسمع، لو قلت Tuesday يبقى true، ما قلت Tuesday يبقى false، يبقى هعملها true خلاص. بعد كده يلا جودي أيمن. She نقط يا ماما tomatoes up in the air. جودي أيمن. She threw. رمت. I hurt my leg. It's very painful. Your helps you to bend your leg. مين اللي بيساعدك تتني رجليكي؟ knee. Your knee. ركبتك. The car was very. We were four people sitting in the back. كنا أربعة قاعدين في الكرسي اللي ورا مزنوقين. Uncomfortable. غير مريحة. غير مريحة. قاعدين مش مستريحين. There are 7 days in a week. Week. كريم باشا. كريم. We often celebrate things in our country's history. A country like Egypt is famous for its history and culture. We should continue to celebrate its rich culture. We should be ينبغي ان احنا نكون of proud of our beautiful country. بعد كده محمد ابو ورده نمبر 1 على طول يلا. About 90% of Egypt is a desert. Number 2. Near the A, it's Nile. Green and beautiful. Near the Nile. Where are the mountains located in Egypt? هي فين الجبال اللي في مصر؟ فين الجبال اللي في مصر؟ There are mountains in the south and the east. What happens in Sinai region? اللي بيحصل في منطقة سيناء. It is even now in the Sinai region. It is snows in Sinai region. Number one في الترتيب يا محمد مصطفى.
حضرتك يا سيدي هتبقى where do you go to learn؟ Where do you go to learn؟ We use spoon to eat ice cream. We use spoon to eat ice cream. What? What are you celebrating? What are you celebrating? سؤال الماتش. سيري أنا عايز أجاوب الماتش. سؤال الماتش مين؟ سيري ينفع أقول قولي يا رودينا. رودينا نمبر 1. The most famous food in Egypt. نمبر E. E اللي هي فول مدمس تمام. نمبر 2. What's inside? The red card. ايه اللي جوه الكارت الاحمر تمام. More than half of Egyptian اكتر من نص المصريين ايه الاجابه ايه are under the age of 30. How many kites number P B can you see in the sky I am very careful number C لا D الإجابة دي when I go online ببقى careful لما go online. punctuation يا كادي. أيوة يا سير. يلا يا كادي. الاي كابيتال وآخرها full stop. وما فيش هنا حاجة. اي يا سير الكومة. الابستروف اللي فوق. يبقى اي أيوة والابستروف وديت. مش عاجباكي في حاجة؟ الاس كابيتال. طيب امال ايه بقى؟ يبقى عند الاي والابستروف وعند الاس عشان يوم وفي الاخر الفلوستوب. تمام ده كان جزئية الهوم ورك اللي فات. مديني بعد كده جزئية مراجعة قطعة بس. اديني حاجة اسمها ايجلو اللي هو بنسميه بيت من التلج. دوج سليدز زحافة تلجية الكلاب هي اللي بتجرها. بوتس اللي هو حذاء برقبة. نقول ايس هوكي لعبة الهوكي على التلج او الجليد. بولار بير اللي هو الدب القطبي. تنت معناها خيمة. سنو موبايل معناها هنا موتوسيكل بيتحرك على الجليد او زحافة جليد. سنو موبايل. بديني طبعا في الدرس ده قطعة هي دي بس اللي عندي في جزئية الريفيجن وبعدها اكسرسايز او امتحان. نانوك اللي هو الولد اللي في الصورة ده lives in Labrador in Canada بيعيش في مدينة اسمها مدينة لابرادور في كندا. He and his family live in a house in a small village. هو وأسرته بيعيشوا في بيت صغير في قرية صغيرة. With shops and a school. القرية ده هي فيها شوبس فيها محلات وفيها سكول مدرسة. During the year أثناء العام. نانوك and his family sometimes move around يعني بيتجولوا بيمشوا. There is a lot of snow فيه تلج طبعا. There is snow في جليد. Where he lives في المكان اللي بيعيش فيه. So they don't travel by car مش بينتقلوا أو بيسافروا بالسيارة. They travel by snowmobile بينتقلوا بنسميها زحافة جليدية. Dog sleds أو الدوج سليدز اللي هي الزحافة اللي بتجرها الكلاب. And the boats وكمان البوتس اللي هي بنسميها هنا المفروض الحذاء برقبة. When they stay overnight لما بيسهروا. They make igloos يعني بيعملوا بيوت من التلج. Out of snow من الجليد اللي عندهم keep them warm عشان يخليهم دفيانين. In the summer في الصيف. They make tents بيعملوا خيم. From animals skin من جلد الحيوانات. نانوك learns to hunt and fish بيتعلم ان هو hunt يعني يصطاد حيوانات and fish وكمان يصطاد سمك with his dad مع باباه and they eat polar bears وبياكلوا البولار بيرز الدب القطبي fish والاسماك and seaweed وكمان اللي هي بنسميها الاعشاب المائية او البحرية. In the summer في الصيف
Nanook and his family wear simple clothes. بيلبسوا ملابس simple بسيطة. But in the winter, ولكن في الشتاء, when it's very cold, الجو بيكون عندهم بارد جدا, they wear warm soft boots. بيلبسوا حذاء برقبة, soft بمعنى طري أو ناعم, warm بيدفيهم. And long coats, وبيلبسوا بلطو طويل, made from animal skin, مصنوع من جلد الحيوانات. Nanook works hard, بيعمل بجد, بيذاكر. But he also has a lot of hobbies. He has a lot of hobbies. عنده هوايات كتير. He likes to play ice hockey. بيحب يلعب الايس هوكي أو الهوكي التلجي. Snowboard, وكمان بيحب يتزلج على الجليد. And the ice skate ويتزحلق أيضا على التلج. He has a good life. عنده حياة جيدة. He has a good life. He likes the outdoors. بيحب الـ outdoors يعني الخارج, ما بيحبش يقعد في البيت. And he enjoys learning. قلنا enjoy ing وبيستمتع بتعلم التراديشنز اللي هي التقاليد أو الحاجات القديمة. And his hobbies والهوايات بتاعته, بيستمتع بالتقاليد بتاعتهم وبهوايته. لما اجي اقول هنا هوت في نمبر 1, last weekend we went to Alex, هقول له دي طبعا ريفيجن على الجزئيات اللي فاتت. دي ريفيجن على الجزئيات اللي فاتت جراند بول دي بتاعت لما كنا عند البحر. ايوه ريفيجن على الجزئيات القديمه. ترو حضرتك خلاص, هنبدأ المرة الجاية على we went to Alex. We went to Alex, روحنا اسكندرية. هقول له ترو. Grandma and grandpa lived by the sea. طبعا ترو. ترو. The sea was deep and blue. البحر ديب عميق وبلو. ترو. We saw lots of birds and dogs too. أقول له هنا هو مثلا فولس وخلاص. ايوه على حسب ما هسمع. بقيت الاكسرسايز اللي معايا اللي هو 163 و4 معايا في الهوم ورك. 3 و4 معايا في الهوم ورك. هروح ليونت 10. هروح ليونت 10. في يونت 10 بيقول لي I enjoy my life. I enjoy my life. نركز شويه عشان طبعا 10 هيدخل منها في الامتحان. 10 هيدخل منها جزء في الامتحان. I enjoy my life. أنا بستمتع بحياتي. درس الأول عندنا حفظ اللي هي كلماته, message, chat, password, do research, log in أو log into, cell phone, cell phone. كلمات مرة تانية, message, chat, password, do research, log in أو log into, cell phone. Interesting, research, chameleon, chameleon, library, website, information, color, presentation, nice picture, copy, respectable, create, get, got, what else, amazing, great, find, found, remember to. تصريفات الأفعال اللي عندي, create و created. Change or changed, copy copied, plan planned, chat chatted, say said, no new, find found, write wrote, do did. بالنسبة لي النوتس اللي عندي وحروف الجر, get information بيحصل على معلومات, all around حولي أو في كل مكان, hooray زي ما بنقول هي, the same as تماما مثل, so interesting شيق جدا, make a presentation بيقدم عرض تقديمي أو بيعمل عرض تقديمي, be respectful معناها يتسم بالاحترام أو يكون محترم, do homework بيعمل الواجبات بتاعته. هنحفظ الدرس ده عشان لما نيجي نشرح ده الحصة اللي جاية نبقى فاهمين احنا شغالين ازاي في يونت 10 ان شاء الله. يلا جود نايت. جود نايت.